آخرکار میاں اے گاہک کوں میں کنونس کیتے تے راضی کیتے می، ایکوں اے وائٹل دا ہتھ پا والا ڈبہ ݙتے می تے کافی غصے چ ویندا پئے۔ میں ہݨ اے سارا کریڈٹ اے کیکوں ݙیواں؟ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ اے جناب صبح سویرے ڄٹ نکل پن اپݨے گھاہ پٹھے توں، تے ڄٹ ویندا پئے گھاہ کرݨ۔ کا چیز لیوے توں منا؟ بتا۔ ٹافی لوں، ٹافی۔ ٹافیاں لیوے منا؟ کہاں جا رہو تو؟ سکول۔ سکول جا رہے؟ ہاں۔ صبح صبح سکول جا رہے؟ کون سی کلاس میں پڑھے تو؟ 3۔ 3 کلاس میں پڑھے؟ ہاں۔ واہ بھائی واہ۔ منا اور منی سکول جا رہے ہیں۔ سکول پڑھݨ لو جا رہے ہیں، منا اور منی دونوں جا رہے ہیں۔ کون سا؟ کون سا لیتا ہے تو؟ بتا تو سہی منا۔ 20 والا پاپڑ لیوے، اتنے سارے پاپڑ کیا کرے گا؟ ہیں؟ کون سی؟ اردو، انگلش، ریاضی۔ ہیرو بھی جا رہے ہیں، آج سکول جا رہے ہیں۔ ماشاءاللہ جی، سکول کھل چکے ہیں، اوپن ہو چکے ہیں۔ یہ ہمارے ہیرو کی تیاری چیک کریں۔ یہ ایسے سکول جا رہے ہیں، پتہ نہیں کالج جا رہے ہیں یا پتہ نہیں یونیورسٹی جا رہے ہیں۔ بھائی، کہاں جا رہے ہو؟ چلو بھائی، سکول جا رہے ہیں، جلدی کرو۔ سکول جا رہے ہو؟ یہ جی سکول لیول کی تیاری دیکھیں آپ، کوئی وردی نہیں ہے، کوئی قانون کو اپنے ہاتھ میں لے کے جا رہے ہیں۔ ہمارے دور میں ہم ایسے نہیں جایا کرتے تھے۔ اساں سئیں صبح سویرے ویندے پئے ہیں گیلیوال، کوئی دکان دا کوئی کم کار آ او کرݨ۔ اساں اس ٹائم پہنچدے پئے ہیں جناب پنجاہ آلی پل دے۔ اے سئیں ساݙی نہر the head ہے۔ اے جناب خوبصورت مسجد، ٻہوں ہی پیاری مسجد بݨائی کھڑے، جئیں وی بݨائی ہے اللہ تعالیٰ اوندے برکت پاوے جناب۔ اے کالونی دے سامݨے گزردے پئے ہیں۔ اڄ ویندے پئے ہیں اساں گیلیوال، کیوں کافی ݙینہہ تھی ڳئے اساں گیلیوال کائنا ڳئے ہاسے۔ تے میں کہ دوست وی آکھسن کہ شہر دا ویندا کینی، تے ایں واسطے گیلیوال ڄلدے پئے ہیں جناب۔ اے گیلیوال اساں شہر دے وچ جناب انٹر تھی چکے ہیں اس ٹائم۔ تے شہر گیلیوال دی چہل پہل چیک کرو، کیسی چہل پہل ہے ماشاءاللہ۔ رونقاں ہی رونقاں ہن گیلیوال۔ تے گیلیوال ڄلدے ہیں، کوئی سامان سمون گھنݨا ہئی، کوئی پمپ دے وی کم ہا ہک بندے نال۔ تاں اے جناب سامݨے فروٹ آلے کول رش چیک کرو، کیونکہ صبح سویرے فروٹ آلے، کیونکہ ہݨ سیزن چلدا پئے، ایں واسطے سبزیاں آلیاں کول، فروٹاں آلیاں کول زیادہ رش ہوندے۔ اے جناب بہترین۔ جیندا، جیندا۔ فائنلی جناب، اساں پہنچ چکے ہیں مین چوک دے اُتے، سامݨے بسم اللہ ہوٹل، بہترین کھانیاں دا مرکز۔ اے سامݨے سئیں فروٹ مارکیٹ گیلیوال دی۔ تے اساں پہنچݨے پمپ دے اُتے، بندہ انتظار کھڑے اتھاں کن۔ اے سئیں سامݨے نور محمد، چوہدری نور محمد دا پمپ آ ڳئے جناب۔ تے فائنلی اساں پمپ توں تھی کے تے ہݨ آئے ہیں ہک دکان دے اُتے، اتھوں گھنے ہیں سگریٹ۔ تے اے شیدا بھرا سامݨے ٻیٹھے تھیا۔ اے سئیں مین بازار دے وچ اساں آئے کھڑے ہیں۔ اتھوں خرید و فروخت کر تے بس ساݙا آخری کم ہئی جیڑھا اساں اتھوں کر گھدے۔ ول ڄلدے پئے ہیں واپسی۔ تے کم کار اساں سئیں سارے کر کے تے اتھوں سگریٹ وی گھن کے، باقی وی چھوٹے موٹے دکان دے جیڑھے ہن او وی گھن تے، تے اساں ہݨ اتھوں تھیندے پئے ہیں روانہ، ول ڄلسوں آپاں سدھا گھر، کیونکہ دکان بند کر تے آیا سے۔ تے شیدا بھرا وی ٻیٹھے سامݨے۔ شہر میں کہ ݙیکھ گھن، ول کیا پتہ قسمت زندگی ہے کینی، ول آؤں نہ آؤں۔ شیدے بھرا کوں میں ہیں واسطے آہدا پیا میں۔ تے شیدا بھرا اڄ بڑا خوش ٻیٹھے، کیونکہ میں اینکوں آکھے، میں کہ میاں جیڑھی شے کھاویں اڄ تیرا دل کرے، اڄ میں کہ حاضر ہاں میں۔ لیکن انہیں جیڑھی ڈیمانڈ کیتی میں او پوری کیتی ہے جناب۔ تے کیونکہ اساں جیڑھے ویلے وی شہر وینے ہیں، آپاں مخلص تھی کے جیکوں مرضی گھن تے ونڄوں، تاں خوش تھی کے ہک دفعہ آندے۔ اے سامݨے جناب اساں پہنچدے پئے ہیں اس ٹائم 53 چک دے وچ۔ اے سئیں پہنچ چکے ہیں نذیر خان صاحب دے حلقے، اوندے گھر دے نال بالکل قریبی 53 چک دا ہائی سکول، کیونکہ کافی ݙینہہ تھی ڳئے اساں اوں روڈ کوں ویندے ہاسے تے ایں روڈ کوں میں کہیا اڄ ویور آکھسن، چلو نویں سائیڈ کوں ڄلدے ہیں، نویں علاقے ڄلدے ہیں۔ اے جناب سامݨے سکول دی بلڈنگ سامݨے ویندی پئی ہے۔ ایندے بعد جناب اتھاں کن ماشاءاللہ ٻہوں وݙی ہسپتال وی ہے۔ تے جانوراں والی ہسپتال وی ہے، باقی وی کافی سرکاری املاک اتھاں کن ہن۔ اتھاں ہر قسم دی سہولت ہے 53 دے وچ، کیونکہ ول ایم پی اے دا علاقہ ہے۔ اے سہولتاں دا ول اونویں وی ہر جگہ ماشاءاللہ، اے ڳالھ نہیں، ہر علاقے دے وچ سہولتاں ہن۔ تے اساں فل انجوائے کریندے آنے ہیں۔ اڄ ارشد بھرا میرے نال ہے، کیونکہ کافی اساں انجوائے رستے دے وچ کریندے پئے ہیں، کیونکہ نویں علاقے دے وچ ڳئے ہیں۔ ول یاراں دے وچ تاں اونویں اپݨی چس ہے۔ اے جناب فائنلی اساں پہنچ چکے ہیں جناب نہر دے اُتے 80 والی پل۔ اے جیڑھے دوست بھرا 80 والی پل توں ݙیہدے پئے ہوسن تاں او ساݙی ویڈیو کوں لائک شیئر ضرور کریسن۔ اے 80 والی پل تے اساں پہنچ چکے ہیں جناب۔ تے اساں اڄ کچے روڈ تے ویندے پئے ہیں۔ درمیان دے وچ ہک رستہ ویندا، اے سامݨے ݙیکھ سڳدے وے۔ اساں روڈ کوں چھوڑ ݙتے، اساں آکھیا اڄ وچلے علاقے وی ݙکھاؤں۔ اے سئیں ساݙے فخر بھرا دا گھر آ اتھاں کن، اوندے گھر دے نالوں ویندے پئے ہیں۔ ساݙی ویڈیو اگر ݙیہدا ہوسی تاں لائک شیئر ضرور کریسی، کیونکہ او کراچی اڄ کل رہندا پئے تاں اسپیشل اوندے واسطے وی ویڈیو ہے تاکہ او وی ݙیکھے۔ اے سئیں ساݙے ایں علاقے کوں 80 والی پل آہدن تے اتھاں کافی سارے مرݨہاس بھرا ٻیٹھن تھے۔ اے سئیں سامݨے اساں پہنچ چکے ہیں ککاریال دے بالکل ہی قریب۔ تے اے اتھاں کن ٻہوں وݙے وݙے ٹٻے ہن جناب۔ تاں ماشاءاللہ اتواری ایں پاسوں لنگھدے پئے ہاسے تے فصلاں ݙیکھ کے ساݙا اتنا روح خوش تھی ڳئے۔ بس اللہ تعالیٰ برکت پاوے۔ ماشاءاللہ فصلاں ٻہوں ہی پیاریاں تے ٻہوں ہی اچھیاں فصلاں ہن اتواری۔ اللہ تعالیٰ بس نصیب فرماوے، کیونکہ اے جیڑھی فصل ہے انہاں دا انحصار سارا دا سارا ڄٹاں دا ہی فصل دے اُتے ہوندے۔ تے باقی دعا ہے کہ اللہ تعالیٰ جیڑھے سیلاب زدگان، جیڑھے سیلاب جتھاں آیا ہویا ہے، اللہ تعالیٰ انہاں دی وی مدد فرماوے، کوئی غیبی مدد فرماوے اللہ تعالیٰ۔ دوستو، تساں وی دعا کرائے انہاں واسطے، او وی ساݙے مسلمان بھرا ہن، او وی دعا دے، اساں وی دعا دے مستحق ہیں، اساں دعا انہاں واسطے کریندے پئے ہیں۔ باقی جیڑھے ݙیکھݨ والے وے، تساں وی دعا کریسو، اللہ تعالیٰ انہاں دے اتوں اے مصیبت ٹالے۔ کافی افسوس تھئے، اساں پرسوں لے ڳئے ہیں، تساں ویڈیو ݙٹھی ہوسی۔ اے سئیں سامݨے دھانج دے شیدا بھرا۔ اساں پہنچ چکے ہیں جناب ککاریال دی وستی دے وچ۔ ککاریال آ سامݨے، جیڑھے دوست بھرا ککاریال توں ساݙے ہوسن، او ساݙی ویڈیو کوں لائک شیئر ضرور کریسن۔ اے ماشاءاللہ اے وی ٻہوں وݙی وستی ہے ککاریال آ۔ فائنلی اساں چڑھ چکے ہیں اپݨے نہر دے اُتے تے اپݨے روڈ جناب، جیڑھا سامݨے روڈ گیلوال ویندا ہئی۔ تے فائنلی اساں ککاریال آ کراس کر کے اساں ہݨ ویندے پئے ہیں اپݨے گھر دکان دے اُتے، پل مرݨہاس دے اُتے۔ تاں دوستو، امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہو، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو اور لائک شیئر we ضرور کریسو۔ اے جناب فائنلی اساں پہنچ چکے ہیں مہاݨیاں دی وستی۔ ایکوں اساں مہاݨیاں دی وستی آہدے ہیں۔ اے انہاں دو منسلک ہے جناب، اختر بھرا دی وستی ہے۔ اختر بھرا وی ساݙی ویڈیو ݙیہدے۔ تاں اختر بھرا کوں سئیں سلام تھی ڳیا ساݙی طرفوں۔ سامݨے جناب اساں پہنچ چکے ہیں پل مرݨہاس دے بالکل قریب۔ اے سئیں ساݙی آ ڳئی پل مرݨہاس۔ بالکل او ہوسی، کوئی جتھوں مرضی پتہ ونڄ تے کر سڳدے ہیں۔ ایندا ریٹ پرنٹ ہوسی۔ میݙا جیندے اتھوں بس پنج جݙا جیڑھے میکوں بچسن، بچسن، اوندے بعد کوئی جتھوں مرضی ونڄ تے پتہ کر گھن۔ اے 296 نہیں، اے تساں ریٹ سامݨے ݙیکھ سڳدے وے، اے 350 روپیہ۔ اچھا۔ جا۔ 50 روپیہ۔ تساں ونڄ تے جتھوں تسلی مرضی آندی وے کر سڳدے، ساݙا کوئی او اعتراض ہی کائنی۔ تو اساں ایں پال دا پاؤچ دا وزن کیتے سے تے تساں وزن ݙکھایا تے انہاں دے پیسے ݙکھائے۔ اے ہے ہݨ ساݙا مسلمانی طریقہ آ ڳئے۔ اے سئیں پال دا وزن چیک کرو، 178 گرام تھیندا پئے۔ ہݨ بندہ ونڄے تے ونڄے کݙے؟ ہݨ دکان والے اڳوں اساں چھوٹیاں دکاندار ہیں اساں، تے ہݨ گاہکاں کوں اساں کیا آکھوں؟ ہݨ اے گاہک ساݙے نال فل غصے تھیا کھڑے۔ اوں آکھیا بھئی پیسے اگر توں 350 گھنے، تے ول ایندا وزن ہی میکوں پورا کر تے ݙے۔ ہݨ میں ایں گاہک کوں کیا آکھاں ہݨ ایکوں؟ ہݨ ݙسو۔ تساں کوئی یار نوٹس گھنو اتھاں وݙیاں دکاناں والیاں دا یار، جتھاں اے بݨنن۔ آخرکار میاں اے گاہک کوں میں کنونس کیتے تے راضی کیتے می، ایکوں اے وائٹل دا ادھ پا والا ڈبہ ݙتے می تے کافی غصے چ ویندا پئے۔ میں ہݨ اے سارا کریڈٹ اے کیکوں ݙیواں؟ اے سارا کریڈٹ ہݨ پچھوں حکومت کوں ہے، جیڑھے اتنے اعلیٰ افسران جیڑھے لا کے فوڈ والے یا جیڑھے ٻئے ہونن، انہاں ساریاں کوں لا کے تے ول وی کوئی کنٹرول کائنی ریٹ۔